گوادر ءَ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءِ سروکی ءَ گوادر ءَ برزی سطح ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ بلوچستان اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان، چیف سیکرٹری بلوچستان، ایڈیشنل چیف سیکرٹری زاہد سلیم، آئی جی پولیس بلوچستان، کمشنر مکران ءُ ایدگہ واکداراں بہر زرتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، ناشرکاری ءَ ہلاس کنیں، سی پیک منصوبہ پاکستان ءُ بلوچستان ءِ دیمروی ءِ ضامن اِنت۔ گوادر ءِ دمگ کلانچی پڑہ ءَ ہئورانی سبب ءَ جوڑ بوتگیں تالاب ءَ دو چک بکتگ ءُ بیران بوتگ۔ دوئیں چکانی عمر 8 ءُ 9 سال ءِ نیام ءَ اَنت۔ دوئیں چک گوستگیں روچ ءَ چہ لوگ ءَ در اتکگ اَنت ءُ پدا واتر نہ بوتگ اَنت۔ چکانی لاش چہ تالاب ءَ کشگ بوتگ اَنت۔ بنجاہی سرکار ءَ ججانی نمدی معاملہ ءِ سرا انکوائری کنائینگ ءِ منظوری داتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، عدلیہ ءِ آزادی ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت، معاملہ ءِ جوانیں ریٹائرڈ ججانی سروکی ءَ انکوائری کنائینگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں چیف جسٹس ءَ گند ءُ نند کتگ۔ چیف جسٹس ءُ سینئر ترین جج جسٹس منصور علی شاہ ہم موجود بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ شش ججانی نمدی معاملہ ءِ سرا مزن وزیر شہباز شریف ءِ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوں گند ءُ نند ہلاس بوتگ۔ مزن وزیر شہباز شریف ججز گیٹ ءَ چہ سپریم کورٹ ءَ سر بوتگ۔ گند ءُ نند ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءُ اٹارنی جنرل منصور اعوان ہم ہوار بوتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ 24 نام ای سی ایل ءَ ہوار کنگ ءِ منظوری دئیگ بوتگ۔ بنجاہی کابینہ ءَ تہی کارانی وزارت ءِ سمری ءِ سرا کولیشن ءِ وسیلہ ءَ منظوری داتگ۔ پی ٹی I راہشون بابر اعوان ءِ نام ای سی ایل ءَ در کنگ ءِ منظوری دئیگ بوتگ۔ پی ٹی I chairman barrister گوہر ءَ گوشتگ، ما یک شنبے روچ ءَ پشاور ءَ مزنیں روانکے در کنیں۔ اے روانک ءِ مول ءُ مراد عدلیہ ءِ آزادی ءُ قیدی نمبر 804 ءِ یل کنگ اِنت۔ بانی پی ٹی I ءَ چہ 45 منٹ ءَ گند ءُ نند بوتگ۔ ججز ءِ نمدی نبشتہ کنگ ءَ پد اے اولی گند ءُ نند بوتگ۔ اے درگت ءَ بانی پی ٹی I ءَ باز دکھ درشان کتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ ہفتہ وار بریفنگ ءَ گوشتگ، شانگلہ ارش ءِ درگت ءَ گیشیں معلومات بیت گڑا میڈیا ءَ گوں شنگ کنگ بیت۔ پاکستان ءُ چین ءِ نزیکی سیادی اِنت۔ پاکستان ہرچ وڑیں ناشرکاری ءِ مذمت کنت۔ پاکستان چینی باشندانی سیکورٹی ءَ ہرچ وڑا ممکن جوڑ کنت۔ کسے مردم یا ملک چینی باشندہاں یا گروپ ءَ ٹارگٹ کنت، پاکستان ءِ دشمن اِنت۔ خضدار ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ واپڈا ءِ کارگس ءِ دیما زہرشانی کنگ بوتگ۔ زمینداراں لوٹ کتگ کہ لین ءِ وہد ءُ پاس 6 کلاک کنگ بہ بیت۔ چندے روچ پیسر وعدہ کنگ بوتگ، لین ءِ بندش ءِ سبب ءَ زمینداراں لکھ کلدار ءِ تاوان بوگا اِنت۔ نوکنڈی بوائز ہائر سیکنڈری اسکول ءِ شمار ضلع چاگی ءِ جوان تریں وانگجاہاں بیت۔ اے ادارہ ءَ نودربر وان اَنت ءُ ڈاکٹر، انجینئر ءُ جیولوجسٹ ءُ دگہ پیشہ ءِ مردم جوڑ باں، بلے پدا اے مردماں پوسٹ نہ رسیت ءُ بازیں جیڑہانی آماچ باں۔ اسکول ءَ 1997 ءَ بگر داں ہنو ءَ ایس ایس ٹی، جنرل ءُ سائنس ءِ سیٹ ہالیگ اَنت۔ سبی ءَ ماہ رمضان ءِ دومی عشرہ ہلاس بوگی اِنت، بلے سوئی سدرن گیس کمپنی مہلوک ءَ گیس دئیگ ءَ بے سوب اِنت۔ دومی نیمگ ءَ مہلوک ءِ سرا مزنیں کساسے ءَ بل دیم دئیگ بیت۔ مہلوک ءِ گوشگ اِنت، یک نیمگے مارا گیس دئیگ بوگا نہ اِنت، دومی نیمگ ءَ بل دوسری دیم دئیگ بیت۔ شہداد کوٹ ءَ پبلک ہیلتھ ءُ میونسپل کمیٹی مہلوک ءَ آسراتی دئیگ ءَ بے سوب اَنت۔ مہلوک گند ءُ گسراں ہوار دگہ بازیں جیڑہانی آماچ اِنت۔ گٹراں دپیگ نہ بیگ ءِ سبب ءَ چک ءُ لس مہلوک ءِ گٹر ءِ تہا کپگ اَنت۔ شہر ءِ گچین بوتگیں جہگیر ہچ وڑا گندگ نہ باں۔ کشمور ءَ بے ایمنی گر ءُ دار بوگ ءَ نہ اِنت، جرم ءَ ہواریں مردم جاورانی نگیگ کنگ ءَ ہوار اَنت۔ کشمور ءَ ہمک شہری وت غیر محفوظ سرپد بوگ ءَ اِنت۔ گوستگیں چندے روچ ءَ پیسر کشمور جمال تھانہ ءِ سیمسراں آپریشن برجاہ اِنت۔ کشمور پولیس ءَ انگت سوبمندی نہ رستگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءِ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا گوشدارگ ءَ ابید کاروائی معطل کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءُ جسٹس طارق محمود جہانگیری ءَ درخواست گوشداشتگ۔ بانی پی ٹی I ءِ وکیل لطیف کھوسہ ءِ عدم پیشی ءِ سبب ءَ سماعت معطل کتگ۔ الیکشن کمیشن سندھ ءَ سینیٹ ءِ گچینکاریانی واستہ امیدوارانی گڈی لیڈ شنگ کتگ۔ سینیٹ ءَ سندھ ءَ چہ ہپت جنرل نشستانی سرا 11 امیدوار گچینکاریاں بہر زورنت۔ صوبہ ءَ پیپلز پارٹی ءِ چار، شش آزاد امیدوار ءُ ایم کیو ایم ءِ یک امیدوار میدان ءَ باں۔ فیصل واوڈا آزاد امیدوار ءِ بستار ءَ جنرل نشست ءِ سرا گچینکاریاں بہر زوری، زالبولانی دو نشستانی سرا سئے امیدوارانی نیام ءَ مقابلہ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر عطا تارڑ ءِ لاہور ءِ حلقہ این اے 127 ءَ چہ سوبمندی چیلنج کنگ بوتگ۔ لاہور ءِ حلقہ این اے 127 چہ لیگی راہشون عطا تارڑ ءُ پی پی 145 ءَ چہ سمیع اللہ خان ءِ سوبمندی ءَ لاہور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔